تصویر کې بیا ډېر سمارت کاری ښه دا ویډیو کوم چې دا ویډیو کې دې ګورئ لا لا يا استاذ ده فيديو كوفا شيء ده في كده كوري سامور لا سامور Thank you.
Thank you.
γατζίλιο. Γατζίλιο, παιδί μου. Γιατί με το μάτσα. Δείτε η χέλη. Ω, νυχιτσούες. Αλήκα το.